شو تسوي انت؟ مو عيب؟ وانت شو عليك؟ والناس صايمه، شلون تشرب مي بالشارع؟ وانت شو عليك بابا؟ لك بابا عيب. الخرعة. بالفطر من ايدك الناس صايمه. ايش فيك بابا؟ انت شو عليك؟ وخر، عيب عيب، الناس صايمه، لا تشرب ما مي عليك انت بالشارع. بالعالم. جيب الخبر، ناس صايمه، شلون تشرب مي بالشارع؟ وانت شو عليك؟ جيب خل اشرب. وخر. جيب خل ما اشرب. تشرب، وخر، ما تشرب. معود جهار انت وربك. ايش فيك؟ شو عليك انت؟ انا تشرب مي الناس صايمه. انا افطر ايش وقت ما يعجبني. طبك مرض، طبك مرض. وهنا كان لازم نتدخل. اللي صار قدامك هو مشهد تمثيلي، احنا برنامج الخرعه. قل لي شنو رايك بالمشهد اللي صار قدامك؟ وين؟ كل شيء ما شفت انا، بس شفت واحد يشرب مي. هو اللي يريد يصوم يصوم من نفسه، واللي ما يصوم هم من نفسه. يعني شنو؟ يعني انا شفتك هزيت ايدك وطلعت قبل، يعني كانما ما همك الوضع. ما هامني، لا شنو واحد يشرب مي بالشارع شنو عادي. والله انت اليوم تصوم الك، واذا ما صوم الي شنو؟ والله عادي. يعني ما ضجت؟ انا ما نضج. يعني هاي مو خرعه؟ لا انا والله كنت صايم، بس انت يعني فطرتني. ما قاومت. ما قاومت، كنت اجيب صمون لامي، بس من شفته هيجي بعد ما قدرت فطرت. اعذرنا اخوي. لا لا ما صار شيء. بس هو شنو برنامجكم يعني؟ احنا برنامج الخرعه. بس انا يعني ما اخترعت. الخرعة. بلا زحمة عليك، اريد باكيت اسبين. بابا ليش تدخن اسبين؟ انه برمضان دخن ماك دخن. وانت شو عليك؟ شنو ابوي؟ ماك احسن. ايش بيه؟ ليش بيه اسبين؟ لا اسبين برمضان؟ الخرعة. لك عوف الاسبين مو زين والله، ماك احسن. ايش بيه الاسبين؟ انا ما اعرف ادخن غيره. بابا جقاره مضرة للصحة، هاي زينة للصحة. يا اخي ما عليك انت بيه، انا حر، انا احب ادخن الاسبين. كيفك؟ انا قلت لك ماك احسن لك. لا تتدخل، لا اضربك، لا تتدخل. اخي شو عليك بان؟ هاي خوش جقاره يعني مصحة يعني زين. يا اخي انا كيف انا عجبني ادخل اسبين؟ انت مو واحد ينصحك. مو واحد ينصحك، ضوجتني. ايش بيك؟ انت شو عليك؟ انا قاعد اضربك. اضربك. طول بالك يا ابو رايد مصلحتك، يعني لما انت يقول لك يعني دخل انت ما تشوف ايش سوى بيها؟ حبيبي، يعني هو لما يقول لك دخل ماك يعني هم رفيعة وهم 500 ورخيصه، هذا ب1000 دينار، انت منين لك فلوس؟ يعني يا اخي كل شهر والله العظيم انت 30. ما عليك بي، انا عاجبني، اقول له عاجبني الماك ما يقبل، شو اسوي يعني؟ يعني ودام انه وياك هيجي يوميا يجي يضرب بي. وهنا قررنا نتدخل. شكو بها يعني؟ دخل اسبين، دخل ماك، شنو العلاقة؟ يشرب عرق، شنو هالحكي هذا؟ ولد حاله حاله اي شاب. يلا. احنا طبعا اليوم شفناك انفعلت وضربتني، وشنو يعني ردة فعلك هاي؟ ليش هيك؟ ما ردة فعلي مو علي الضربة. ها؟ بس يا اخي على الاسبين، انا ادخن اسبين، ليش تحكي على الاسبين؟ يعني انت ضربتني على مود الاسبين؟ لا عاد انا ما ضربك، على مود الولد. الخرعة. ايش؟ منشود. شنو لك؟ ما تقول لي منشود. وداك كلينس؟ ما عندي كلينس، حتى لو عندي ما اعطيك. اجاك يا بنت كافي، انت ايش تبرتني؟ لك غير منشود. منشود تعطس علي؟ كافي بابا، قوم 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 من يمي، قوم قوم حتى تنشلني، تعديني لي همي. كافي بابا، قوم روح للدكتور، قوم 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 روح للدكتور، قوم. بابا قوم قوم روح للدكتور. بابا انت شعليك؟ قوم يا قوم سبرتنا، قوم. يا بدي روح روح روح. تعال ايش بيك وياك؟ شنو لك علاقتك؟ خطيه الولد مريض، ايش بيك؟ ايش تعامله؟ وانا بكيفي، شنو لك علاقة؟ شنو بكيفك؟ المفروض توديه للمستشفى، تدري لو لا؟ يعدينا؟ ما ودي المستشفى، هو عنده فلوس يروح. الولد منشول، عندك كلينس انطيه، ما عندك انشب وروح. الولد منشول، عندك كلينس انطيه، ما عندك انشب وروح. ليش تدخل؟ وين الولد؟ تعال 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 تعال، وخر انت، وخر وخر يا عديم الرحمه. السلام عليكم. وعليكم السلام حبيبي. انا الجبار حسين اخو علاء حسين. شو ما تشبهه؟ حكم ربك بعد. خشمك شوي اكبر منها. عافيه، هو وصل. الصديق اذا مط كلينس الصديقه وهو منشول، هذا مو صديق. صحيح، هو المثل يقول صديق وقت الضيق، وهاي النشله يعني صديق وقت النشله. فعلا فعلا. وتعتقد اكو بمجتمعنا بعد مثل هيك حالات؟ هواية اكو مجتمع يصعد المجتمع ابو القحه، هذا شوف صاحبه يتقحقح ويدخن قدامه وما يسوي له شيء. وش ما يسوي له؟ خنقه. فوقها يحكي عليه. ويحكي عليه يم صاحبه.